وقدم الأخس في اتصال. قدم فعل أمري جباب فرح وفرح الأخس مفعول مفعول به في اتصال للتقديم ضمير أعرف بك بحال اتصال ضمائر. قام يكون ضمير تب متصل بن أخس أعرف كي جابه هو بيشخي إدن بدورابي. مثلا أعطيتكه أعطيتكه تين بيجي وري تين بيشيا كافر بيجي نه كافر بيشيا هائل بيجي دميرة متكلمة دميرة مخاطبة دميرة غائبة سرالي أوتوغاز. لما وقدم الأخس التقديم بك أو ضمير أعرف كي جاء أخس أساس ده أصلي خدا أخس إك أفرادي وي هندك إك أفرادي وي هندك بن أه ليه أو ده أخس شو كنت إضافة وان داجي ليه غلام زيدي لا غلام رجلي بيجي ما قل شريكه نورك يك شريك أفراد عندك بالبيت وقدم الأخسة كي وهو الأعرف أن أعرف معرفية قد قدامنا متكلمة مثلا هذا التقديم بكجي على غيره على غيره مقدم عليه ليش حذفه على غيره مثال غير أخص تقديم إيه أمر أمر أيوة قدم فعل أمرية قامك صارف تنبه خلينا تنبه تحمل كرن لسر وجوبي يعني معناوي قامك مام ضمير الهبرة هاتر كي جاء خصمه واجب التقديم وي لسر شنو شاو؟ ليه؟ چونکە عرب نحوي دكريهين جي تقديم ناقصة لسر ها إيه إيه مثلا حتى أوضانا جوارية إيه بتشوك الجورة جماعة روني يا إيه بتشوك دريا دا بدل بيشيا إيه مزن ها إيه ناقص olmaz ya. خلاف أدبيات عرفي دا جوار عرب جي جبيا إيه ناقص إيه قوي نورك علينا. تابي قام متصل متصل من ارتباط طبعا بهذا زيادة. بلي بتشكي جو؟ وصبنا قيل كده ده جائزة يعني غير أخذ مقابل أخذ بدي قيل بعض جوز. أنا بتشتك قولك مخالف تنا بنير ديسة بنحوي ده تنا قاعدة أوكي هر قاعدة كلي مشهورة باستثناء هذا ولد على غيره دوره على غيره دكور كنجي كنجي دكور ده في حال اتصال الضمائر ده حال اتصال ضمائر الضمائر بجمعها يعني يعني مرفوع منصوب لا لا مجرور مرفوع الضمير فاعله ضمير مفعوله وضمير غائب ضمير غائب ضمائر. Cem'ê mantiqî çikî me got xeyrî merfû alaqa me bi xeyrî merfû tune hebe tune alaqa me amaca me ji xeyrî merfû îctîma awat çêbe. Belê di vir de umûm îrade ye. Qeddîmîl exes. Dîqat bike. Ê exes tu teva bidî ber hevdu. Heqê demîra teve tu bidî ber hevdu. Te da ber hevdu. Ê a mutekellimî ji a muxatebê exes. A muxatebê ji a xaibê exes. Ne hewce em bêjin cem'a mantiqî. Cem'a esîl e. Mutekellim, muxateb, xaib. Mesela qoliyê me li ser wan her demîran ya. Ne qol, îca ev ya Ta'mîm kir. Ta'mîm kir. Ew jî muttasil. Tamam kalê. Belê belê. Ev ya tereddud tê de tune be. Welew mewzû ew be jî dîsa binê weqeddim tu qerînakî tune weqeddim el exesse fi ittisal. O qedem cumle. Ê kîja exestir be ji adin he tê wî teqdîm bike. Ê dolayısıyla demîr bûn sisê ededê cem'ê hatin cî. Tamam bavê min. Bile en exes bû tê. Ha ne tê. Erê tê. Ha bire dîqat bike cêrê de ji bo tê. Feqeddim demîr el mutekellimî ala demîr el muxatabî we demîr el muxatabî ala demîr ghaibî. Kema fî selmîhî we e'teytukehu û van mîsalê ji par e. Erê wela yecuzu teqdîm el ha'i alel kafî welel ha'i welel kafî alel ya'i fil îttisal. Fil halê ku demîr sabba halê îttisala dema era. Erê qurban. Na gavê ku ew be ê min ez qebûl dikim yanî ew ka ha. Tesadumê efkarden heqîqet doğa. Ji xwe dixwazin feqîyekî min re bila munaqeşe bike yani. Lakin ev e. Tedî ne tiştê ku ji nesa îbaret tê fehmkirin ev e. A ji ev dema erî gotiye ne hewce ji em wê çax em di wir de heqaretê dikin. Ev nehwî ne tê bike cem'a mentiqî. He? Moyesir. Cem'a nehwî. Ma ê ji îbare jî wer tê fehmkirin. Ê çima îcab nake yani. Belê. Nehwî الدرهم أعطيتكه دقات edin. الدرهم أعطيتكه جيبوا إن شاء الله. Belê. بتقديم التاء على الكاف أعطيتك أري بابا إذ چما بتقديماوي پیش خستناوي يا پیش كتناوي جو إذ ضمير المتكلم أخص من ضمير المخاطب چونكي ضمير متكلم أعرفتره Belê. ji demîra muxataba. En azından di mutekellimê de ihtimal tüneye. Ene eneye. Belê. Li belê ente vavun çer heb li vir. Heşt heb li virin ente. Ancak işaretek ki ku ente ji mukeye. Qerinak. Belê. Delilek. Alametek. Yoksa tev dikevine berê kar. He? Hitap va qarineye. Yani işaret lazım. Pera işaretek şey. Belê. Ji bo her ji bo heşta kîne. Belê. Yani di wir de di ê mütekellimê tenê de ihtimal naxwaze. Divê ene. O kadar. Ene, edin ene. Min ضمير المخاطب. هو الكافي بنيره. أضاوي بخو التي شباب ضمائر بنيره. Belê. Belê. هو الكافي على الهاء وبتقديمها كافي لسر هاء لسر Hay. هاء شاید في وقت جودجي أمور بكجي ديس الضمائر جمع باعتبارها أفراد Belê. باعتبارها أفراد Belê. تمام ما؟ Belê. يعني الناس جمع منطقي Ser misalê mesela. أملي الضمير المخاطب بن كاف ضميرها مخاطبة هذا ضميرها غائبة برام. Exessu min demîril gaib. Exestir e, ereftir e, lê rast e. Kuro şirîk di demîra gaiba de pir e. Bêjî huwe. Ê huwe heta Trump û Putin jî dikevne pê. Tamam mı? Lê me got ente ya en ave û heşt heb. Av ya 15 heb. Misal yani. Lê ene iştirak tê de hindik bû. Tune bû tune. Tune. Heye hindik huwe pir. O kadar basit. Dîsa jî dîsa jî bisekine. Zeyd derbas bisekine. Huwel kerîm. Dîqat bike. Eger ne ji wê ayqerîna eqlî be, ehda bi navbeyna te û muxatebê te da be, ji xaric. Zeyd bi sedan navê wan Zeyd. Fam kir kîja Zeyd. Ama a îja qerîne heye. Tenî teyin dike. Ev tiştê ku em dibêjin di nefsa zatê wan de. Ê bêqera enê xaricî dirûm çerre ye. Tamam kalî. A wek alem alem jî were. Tamam mı? Medeni gayb. Ê ve qeddimen ma şi'te fi infisalin. Ve qeddimen. Qeddimen çi sîxeyê bes? Men qeddimen Dibê qeddimen Nûnek hevqa pêvacê. Men He? Menê teqdîm bike. Naxêr. Em ê ela teqdîm bikin. Ya ellezî me teqdîm bike. Ma mîm ji qeddê ayî ye. Qeddim, qeddimî l exese me wê ça got tertîba wî. Qeddim me got ferra. Qeddimen ma şîte wê çayê ma ellezî. Ha, tamam. Qeddimen ev pirsim. Nasıl bana ellezî? He? Qeddimen. Bana ellezî. Men? Ha men ayî ma. Weysî sî ayî ye. Ê pê vaye. Sî ji weysî ayî ye. Ê Fi'la emrê rast e. Te got lê ew nûn çi ye? Nûna cemeyê sêre. A muzekkera ya a muennesa? Wek bêqedîmû. He? A muzekkera ya a muennesa? Digo ber guftenê kaşan siwar. Yek kurê xwe tev hev ra derxist bir çolê kosî dîtî kosî. Peyî ku aha mendikê xwe dida ser divê pif xwe dikişîne ji pa ra. Got ev çi ye? Lê mezin pirsî. Yek got şêr e, yek got meymûn e, yek got pisîk e, yek got pif wer dike ya. Her kes tiştekî got. Erê wele na na her kes tiştekî got hat ser ê biçûk. Navî Kaşan Siwar. Erê got çi ye kurê min? Got bavo şêr e şêr. Kosî re got şêr. Wî jî got ber guftenê Kaşan Siwar. Pey an gotin gotinan 12 xist Kaşan Siwar. Tamam? Ber guftenê Weysî Tilham. Çê bû? Law qedîma ana iziyê û naxweynin. Çi ye? Hadê mele. Fi'la emrê muekkedê bidûna xefîfe ji bo weznê exleb tîna belkî tekîda hukmê jî bike yanî amaca wî tekîda hukmê ya ne ji bo wezna xwe zahir mutebadir were. Ve qedîmen Tu teqdîm bike ma şi'te. Ma şi'te. Yani ma şi'tehu. Aedê mewsûlê mehdûf e. Ma mef'ûlê qedîm e. Şi'te silê ma ye. Ma şi'tehu. Yani ê ku tu hez bikî. Ê ku tu hez bikî ji çi jî? Min el exesî tê beyana mayî ew xeyrî. Tu dixwazî ê exes û ê xeyrî. Hema ê ku tu hez bikî teqdîm bike. Fi halî înfîsalî الضميري. من الأخص وغيره. هي من الأخس أو غيره وغيره زرار. أخس أو غير أخس. شو أخس بل شو غير أخس. في حال انفصال الضمير. بحال انفصال ثانية ضميرين. الضمير مفرداني يعني ضدوها شهادة. تمام؟ قال لكم الفصل مستقل تبعيتنا. تمام؟ أوجي بشرطه شرطك وين هي؟ وقدم ما شئت في انفصال آساني كيجا تكاري أري بابو كيجا تقديم بكي آدني ليش خو تي منفصل يكي متصل يكي منفصل تبعية جو راتب أما شرطك جيرا أوجي قدما ما شئت عند أمن اللبس. اللبس بمعنى الالتباس، الالتباس بمعنى الاشتباه، الاشتباه بمعنى الخفاء. ها؟ المراد شيء ده ظاهر تمام؟ عند أمن اللبس ده أو التباس ممكنة. ده يبرين معنى شيء ده. كانت نزاني كيجا فاعل كيجا مفعول كيجا مفعول أول كيجا مفعول ثاني فعل دليل كيجا مفعول أول كيجا مفعول ثاني أجر تنظام بي ها؟ أول شاخ آبسي ها؟ ده كيجا مقدم كي أعرف ده هو يصير أصل. تمام؟ مثال هاي مثلا نعم الدرهم أعطيتك إياه وأعطيت إياه. نقاط كاري ورجي بيجي ورجي بيجي. المثال إيه بري قدما ما شئت. أري أو شرط جلجية التباسي مرجع أمينة. çünkü آخذ بلية مأخوذ بلية. بلس. أنزان درهم تنادره. ها؟ تدرهم دي. بلس. لبلي إجاب كنت لي إجاب. لسه ما بقول عند أمن اللبس. شاهد كنت النبي عجب ولا يجوز في زيد أعطيتك إياه. ليه؟ أعطيتك إياه. من تدا زيد. هيك هذا كنت أبكي تقديم الغائب لللبس. تقديم الغائب كنت بكي. جائزة. شو التباس؟ أنا أعطيتك إياه معناه من تداوي. بلس. هيك هذا كنت أعطيته إياك. من ويدا تا. بلس. معناه ده الاشتباه معناه برمقلوب لك. هدي أخذ بمأخوذ. للبس بفتحة لام معنى اشتباه. كل لبسين معنى الكلمة جلها لباس. بلس. لبس. لباس. لبس. التباس. بلس. لبس لباس لبس التباس. وقت. وعكسها ويجي بالناس. تمام؟ يجيك قلت بعكسيش. لبس قلت مع التباس. لبس معنى لباس. شقاقش. إجا وفي اتحاد الرتبة الزم. وفي اتحاد الرتبة الزم. هذه الدرجة ذات فصلا. إذا حالي اتحاد يكبون مرتبة ها ضميرة أي رتبة الضميرين. تفسير إشارة كالف لا يبلش بيش مضاف إليه الجنب أصلية. أما الجنب كوفية بيانة واقعية. بيانة واقعية أو ناكر أيضا. رتبة الضميرين إن شاء الله شيبو رتبة ضميرين. Ku merteba wan, dereca wan yek be. Yani çawa teswîra wê merteba wan yek e, di mertebekî da bin. Bi en kana li mutekellîmeynî ew muxatebeynî ew ghaîbeynî. Bê ku her du demîr demîrê mutekellimê ya demîrê her du demîr demîrê muxateba ya her du demîr demîrê ghaîba bikarê. A di vê dirûmê da di vê dirûmê da tamam ilzem fasla zanî zanî tedî ê diva danî sebebê ku bi en kanalî mutekellimê ye ji wek defa ihtirazekî ye. Cewaba sualekî ye. Çi tedî iftihad rutbe. Ê meqala ê berê kirlo. Meqala ê mekir êca bû çi? He? Ne? Rutbetin demîrê rast e. Demîrê ittihad, ji xwe ittihad nebe her du nawala beyana teswîrê yani ne ev cewab e yani. Ez difikirim tu çi ez sualekî nabînim. Lê ji xwe rutba demîra yek be ji xwe nabe ku yek mutekellim be yek muxatib be. Ya mutekellim ya muxatib ya ghaib be. Ca ne wer be rutbe nabe yek. Tamam no ne cewaba sualê balê ne teswîrê. Adivî ev ittihadî muteaqib ilzem vay. İlzem. Faslen erê babo. Faslen mef'ulê ilzem. Mef'ulê ilzem. Deca faslen ê lithani. Ev lithani mutealliqê faslen. Tu lazimî fasla yani infisala ê sanî. Lazim fasl jî mumkun e mesderê bina meçhûl bi mana infisal. Tu lazimê infisala demîra sanî be. İnşallah çê? Lê belê lê belê ev ya hani ev ya ji xwe di a tekellum û xîtabê da demîrê mutekellim û muxateba da ew ya îttîfaqe ne. Lê belê di axa aba da kalîne ew ya hanê gotiye weqed qedê teqlîd. Weqed yubî'ul geybu. Weqed yubî'ul geybu. Wey bavê min. Tedî îbahe yani caiz didêre. Geybet. Fail geybu. Were İsnad mecaziyet. Were İsnad mecaziyet. İsnad yubihu ba geybu. Kere mecazi be. Ki mecaziye kar. Fasla lisani bu çağatayı fe. Me negotî yani mesela. Na na. Lazım asan. Tamam. Ne? انفصال إنسان لبلي وقد يبيح الغيب ها إباحتك حلال بديره جائز بديره يعني فيه الغيب غيب فيه ها حال اتحاد حال اتحاد رتبة ضمير غائب يبيح غالبا وصلا. جيبوا إن شاء الله. Ev weslê caiz didêre. Me got çi? İsnada ev ki diva geybuba mecaziye. Yani mutekellim caiz didêre di damîra gaiba. Fark et. Di damîra gaiba. Başka bir de isnada bazı sebebi var olur. O var, bazı zarfı vacib olan. Tamam mı? يبيح الغيب. غيب سبب هو أو سبب هاج. قبيلة إسنادا وسبب بين الأمير المدينة. مجاز عقل. إيه وصلت وصلة ها وصلة هادية آثارية. هادية شو أول متصلة؟ بوصل اتصال. آثاني المتصل. ولكن لا مطلقة. هاي ها سيدي هم بعد كنا آغائب هات. Dûr da dikarî asanî munfesil bînî lakin istidrak. İstidrak def'u tevehhum naşi min kelam sabık. He? ودي هما كل أغابة بتكاري بل مع وجود أبيض بيتاني في مضيق أو الألفية فيه مصنع مع اختلاف ما ونحو ضمنت إياهم أرض الضرورة اقتدت. أصبروا مع اختلاف ما ونحو ضمنت إياهم الأرض الضرورة اقتدت. ليش تغنى حجبة مع اختلافي أدخل سبيت كابيشة إجا ونحو أو جواب سؤال مقدم. إذا تلا حالة ضرورة. يقول إشبارة ولا. درزا دومو بين يقول إشبارة ولا. ما وش عليكم بالواحد الواحد. الشافعي ما وش عليكم. إن شاء الله. مع اختلاف ما ونحو ضمنت إياهم أرض الضرورة اقتدت. أما مع وجود اختلاف ما بين الضميرين. ديال وجود اختلاف جنابة هذه الضميرة. قال دابا هذه الضميرة اختلافك هابو. أما اختلاف بين نبي اتصال وانفصال. شو؟ نبي عندنا كل اتصال كل انفصال. اختلاف بمفردتي تشبيهتي جمعتي قال اختلاف هذا. مو اختلاف ما بين الضميرين. اختلاف بنا بين نور كان. يعني شيء اختلاف بين لا هذا تسكين تهذيب تسكين واجب تانيس بالتسكين بإفراد بالتسليم بالجمع مسألة يعني. جيبوه؟ كأن يكون أحدهما ساذجة تصوير. كأن يكون أحدهما مثنى مثال والآخر مفردا. أريه وكأوهابه ونحو ونحو إبانا يك تسليمة يك جمع يك مذكر يك مؤنث. نحو الله أنا له معه قفو أكرم والدي. أنا عبد الله بن تيمية الفتحي. تنيت هي لوجهك في الإحسان بسط وبهجة. لوجهك في الإحسان بسط وبهجة أنا لهماه هماه قفو أكرم والدي. مزبلت؟ لا الله لوجهك أزي ورمز جو خاطر دلك كثير لوجهك خطاب بيلك يا راجل. ها قد بس بزلام على بشي أم بالوهبر جمو بالعشقة ورانا هيج وجهي ترى بإحساننا بقنجي كلنا بحالي عندي كلنا بدا يا معناك ونبي تخش كده هيج وجهي ترى بحالي قنجي كلنا بيكي وقت قنجي بيكي من سورة التقوية جو وجهي ترى شيء بس فري بدبه سرجعني بابو وبهجة الحسن يا هم بدبه هم خوش يعني رايك كيف خوش تبه بالداعي. أنا لهماه أنا له جهاندية هما من التسنيم جهاندية هما وبس بجتي جهاندية چه هو وي وجهي وبس بهجتي جهاندية وي وجهي يعني هنا بلاسة بابا أغلى وما يشاء بأبه فما ظلم. قف متابعتها قفوا استعقي يبقى الحيوانات بزيد بسر كبراجي تعقيب كلمة قفوا تعقيب أسرى أكل بوالد لأن تنجي بابا إلى بعض جهة كلها سراية التكليف أوجي قابلكم دانا بس بهجت جسد تعبيرات حالي إلى القرآن إذا أبدأ شيء ولا أن تخلنا وقع فيكم كسبنا بس مرة. Tamam ba. Lê heta hin kene ma ew şer jê ye. Welew تراب سئل الناس. شعرك وهي يعني مثلا كان اخ اخ اینه يعني چقا بقيمة پر او كجي اخ جوان بخواستن او منع. بجن نعم. سئل الناس التراب لا يمنعون من اخي يعني شعرك وهي. سيدا هو جناب عادة تفوت ناي سيدا. هو ده هو. وفهم كده؟ استشارة أنالهما هو. من هما تثنية هو مفرد. مفردة. هر دوجي متصلة. هو نحو قول فرزدق. فرزدق. هو قوله فرزدق قال. تقول الشعر ورش بار. بالبعث الوارث فيه الأموات قد ضمنت إياهم الأرض في دهر الدهارير. بالبعث يعني أقسم بالبعث الذي يبعث الناس بعد الموت هو الله. شعرت بجرتي حلفت. بالبعث. لا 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 صوم أقسم. حلفت. الشعر دوام حلفت. أقسم. ما نزعل أبيع أنا هو أقسم حلفت. معنى أو جسم. بمعنى هذا تفنن برجل داجي أو حلفت. أبي أصوم نخب بويك بالبعث يعني بالذي يبعث الأموات. يحييه. يحييه بعد الموت. وهو صاحبك الوارث الأموات. الأموات إيش كذي؟ الأموات. إيش قبيلة الحسن؟ الوارث الأموات. وإيكو ده وارث مريا. الذي تبع بمرد التشتيوان بمرد. قد ضمنت شملت خستيات ضمن أخو شامل سروان هاتي يعني إياه يعني شملته شامل سروان هاتي وقوم تلي آغالر بنلر دكتاتورلر أري إياهم الأرض أرض في دهر الدهاري تبي أزون زمان ضمني الزمن من الأزمنة. تكبرني عين ترجمة يقول uzun zamandan beri. Tamam mı? Ji zamanekî berê dirêj dirêj dakar. Ketine binê erdê kaçî û kura abêsî. He? Yani ibret لكن دهاري شدائد في زمن شدائد. Abi min were. Şey bu. معنى ما والله daha zevkli نفس الشيخ يعني. دمينت بني دمينت هم حقيقي كنت ضمنت إياهم. إيه ورخوندي كنت ضمنت إياهم. انفصالي أبيا حكيكا نحو أبيا نحو مبتدأ. الضرورة اقتدت ضرورة الشعر خوستية انفصال الضمير انفصال الضمير مع إمكان اتصال. ديجا الإنكار اتصال كانوا تجي ضمينة إياهم هو ضمينة هم. الضرورة اقتدت مع اختلاف ما ونحو ضمنت إياهم الأرض الضرورة اقتدت وقدت. يوجد أكيد هن تندبوا يعني هب برا هب وانت يخني. وقبل ين نفسي وقبل ين نفسي دبري يا نفسي ده يا متكلم ده يعني. وقبل ين نفسي مع الفعل أو يا متكلمة ومصاحبة فعلي رابع. بفعلي ولا ضربني مثلا. التزم نون وقايتين. لهاتي لازم كده نون وقاية. تمام قالب نون وقاية. أري ويا قبل النفسي نظام شو فردشن ولا شنو؟ أجواد برسم ها؟ ها؟ درسك بيش تشتي ذا تشتي. وقال إذا كانت مع الفعل إقامة فعل رابع متصلة به. بله. متصلة به. بله. ليه؟ يا متكلم تدي جانا إياية تدي. بله. أو هذه إنه نوقات لازمة. لو ما بقيدة ومتصلة به. وبيبا متصل به. يعني متصل في كدش برا مرة بي وارد نبه يعني كده يضع فصل هي الفصل işte yani mesela اوجد كمان بلي ومجيكو ايايه بله. اوجد كمان بلي يا يعني برا او متصل فعلا يعني. ناخذ يعني ضرب ايايه ضرب زيد ضرب ايايه مثلا التزم النون وقاية هاتي لازم كرن ولا ما قلت لازمه جي نون وقاية قارتل. بله. قاتل اللي قاتل مديا وانا كباطي حكومة تذكرش مو شيء مخ. بله. أربع قابل استعمالك قارتل ده عربادة دي أمكن البنين خرج بك موتور لعندنا كذا زرعنا كده. بله. قارتل قارتل أوك لازم ها. نعم. ها نونا قوة قارتل لازم. بله. هرمان هون. بله. نونو وقاية وقاية شو صيغة؟ ها؟ ايه شي فعلها وشي؟ وقايق وقيان ووقاية. قبل النفسي إذا كان مع الفعل أو متصلة به التزم نون وقايته سميت بذلك مشهور بحيزة ما قبل ياخذ كشف. بله. هذه حالة أوكي بسيطة يعني. كما هاتين أفضل من نون وقايته قرما نونو قال المصنف جاء مصنف قوتيه ابن مالك. بله. قلت التي بأم لأنها تقي الفعل من إشقاقش تقي محافظتك الفعل فعلي. بله. جتش محافظتك من التباسي بالاسم جي التباس فعلي باسمه كي جاء اسم المضاف إلى يعني هو اسمك مضاف يوم بعد يا متكلم يقول شو التباس شيء. بله. یا چوا محافظت كجوي التباس قولي ما التباس شد قول إذا لو قيل في ضربني ضربي. بله. يبي قلت ضربي. بله. أبي باب التشيت الزانة. بله. ضربي لالتبس بالضرب أو التباس أو شيء ضرب ضرب شيء وهو العسل الأبيض الغليظ. بله. أو هنقبه سبيه قالن تيج. بله. عاوية إن حلال يعني ها هون دمك استيو. بودا ضرب ضرب لا التبت بالضربي بس شو ما هو إيه راس بالاسم المضاف الى المتكلم اقول انا اقول إبرة بالضرب يعني مرات المضاف الى المتكلم زرار نقي يعني ألف لا يودش به مضاف إليه. ضارب واش لا، ما لا بنفس الضربة زرار وهو العسل الأبيض الغليظ أبيك. بله. ابيض بطل معناه يعني سبيسي يعني سبي وش يعني صور هي الرش بالرشيفة هي اسبيه چشید چشید هر جی اسپی چنابه هر جی اسپی چنابه سيدا كرج داغي شيء بويني ما نا فتها. بله بله والله. ما دو شو یا خلبا مشاد به ورجی اسپی چنابه. نا سيدا شيء. هرمج شکر پرید دنه چه سپی. والله شكر دنيا بلكي جوی سپی. تمام بابي. بله. آه وهو العسل الأبيض الغليظ هو من التباس أمر مؤنثي وشد بج التباس أمر مؤنث. مؤنثي فعلي. بله. بتشي؟ زين. التباس هاي بتشي تعقيب التباسي الامر لأمر مذكري لأمر مذكري برا أفجار قيد شيء دبي التباس قبلي وإذ لو قلت أكرمي. بله. بدل أكرمني تجي أكرمني ده بأكرمي قاصدا مذكرا وت. Rabî qesda muzekkera bikî. Tamam. Lem yufhemil muradu. من طرف المخاطب. ليه؟ متكلم ده قصد. Mutekellem ji yani ma zane çi qesd. بله. بله. Tamam kir. Lê neko. Ku gavê ku meriv têkeve komisyonê ku dilê wan hebe meriv derbas bikin navê bavê meriv ji meriv bipirsin. Lê gavê ku derbas nekin ku navê diya xwe ji meriv bipirsin. Tamam. بله. Ev jî war. Mutekellem ji xwe zane. من التباس امر مؤنث بامر مذكره ما بله. فهم ترتيب كده نشتري. Çünkü أو مؤنث صار صيغه خو زatan بلا. التباس بلا. جرمي او مذكره. Afer. Kelamê da qelbê. بله في قصد. Yani wek ev teşbih المقلوب jem bêjin. Teşbih المقلوب ده حاجة قلب تشبيه المقلوب التشبيه المقلوب. أبو يوسف أبو حنيفة أبو يوسف أبو حنيفة أبو يوسف. يا ابو يوسف يا ابو حنيفه. بله. هذه التشبيه المقلوب ده مختصر لا يبغى بله. بله. على شنو işte؟ بله. بله. إيجاب ناك. ده بيت مبالغة ده تشيبوش. نحوجه دوز كمبالغة راتك. مبالغة بيتر تبتشيبوش. بله. Çünkü mecaz كده. بله. بله. مبالغة كده. وقال غيره غير مصنف قلت ايه مشهور أفش خو. بله. قلت التي بأبه سميت بذلك لأنها تقيه وشكي تقيه فعل محافظتك بله. من الكسر جو الكسر المشبه للجر بالجر أو مشابه بالجر صورتها. بله. Çünkü çımacı çedime böyle lüzumi kesri ma kabl yani. Lazime kesra ما قبل. ma kabli. Yet xwazek ma kabli meksud. Ne var? بله. Ha ev nun te كسر jru ومذكره. muhafazat kejwe kesra müşabihe bicarre. بله. Ajwe evana alel yani münasebat bil ahire. Ve aşkun daniye kelime. Erê işte te eşya. Erê kare. بله. آه إيه وليسي إيجابي قانوني بيننا وقايتي. بله. بيننا وقايتي. بله. قد نظم ها هاتي نظم كرن يعني معنوي الشعر هذا أنا بيج بلكش بضرورة شعري نونا وقايتي بيفا نزل لقيه بله. دبو بله. قال الشاعر. برتفع عليك. ليه؟ اتصال منه واجب هم ده فعلا متصل جامطة. بله كنت أوجي أود نسري داجي. بله. نسري داجي. بله. قال النظم ده راسته يعني چه فعل جامد به چه مشتق به او یک اید دویا بالنسبه ده ندنس. بله. نسر بله بيج. و قال الشاعر غير نسبي. عددت قومي كعديد الطيس إذ ذهب القوم الكرام ليسي. غير. تمام عددت مجموعة. بله. الشيخ دودي جبرم عددت قومي كعديد الطيس. طيس معنى قوم. فوجدت بله. على الطيس. آه. بله. من واجبات مبالغ ضايع عدد و بري وكي قومي. بله. الباقي بابكينة خينة لا شيخ دودي. بله. كنجي جو إذ ذهب القوم الكرام دوختي قومي قنجات قومي قنج شون أما ليس الذهب أنا يعني أزين شو. إذا كنت في جيدا نقاشة. إيه. ما هي جماعة بربو بيردان جوان بابو كل شو أستلم. أستنى دور كي مذاكر. Yani كل اللي مفاجئ. Olabilir. بله. Olabilir abisi. Niye olmasın? Mesela ayeti. إذ ذهب القوم الكرام. Aniden. Kavmi قنجو. بله. ياجي ظرف. ياجي تعليل. أوجد يعني. أما تعليل نخوش. تمام. بله. وقت يكون قومي قنجو ليسي بغير مكان. هنا أستلم. خشي أبقى ياخذ معي. أنا قلت له ليسي. بله. ولا يجيء في غير نظم. نوت ليسني. ها أنا قلت ليسني. ليسني. ولا يجيء في غير النظم. إلا بالنون. ها نايد غير النسمة هذا. إلا بالنون كغيره من الأفعال. دي غير دج أفعال إيه إيه. چاو بين نون ما يوجد. آه چاو بين ناي بس. متصرف. چاو ناي أفجناي كقولهم عليه رجلا ليس بي. الله أكبر. عليه رجلا ليسني. عليه رجلا ليس. ليسني. ليلزم رجلا ليس. أبسي أي ليلزم رجلا. تمام. أبو طالب وردش. تأويل أمر غايب لم حالبكي بنره أبخ شاص عليه. چونكي كان داخل سر مخاطب. استعمال دواري. بلس. قلت عليه اشتهى. هذه الشاص. تمام. عليك لا قلت يا قلت عليه كل شيء بلا لو يمكن ما نجيب بدلو لا هرش خب يكي درا مشغول بكالي شو ما تقدر بالي ليش توصل بالنوني أشياء شوف شو اللي تاني بدون فوق الموجود. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. وليتني فشا وليتي ندرا ومع لعل اعكس وكن مخيرا.